waxaan joognaa dalka Germany, gaar ahaan gobolka Kashru aan joognaa. Kooxda gaariga aan ugu talagalnay inay ku socdaan waddanka waa kan, waa 9 seat gaari ah. Gudahay ku jiraan intii loogu talagalay ee qisada ku lahayd Jarmalka weeyaan kooxda kulli ma soo wada bixin. Kolba qayb baa dal u dhoofi doonta. Waxaan ka bilaabnay Germany, laakiin waxaan ku sii soconaa Svizzer. Kooxdi waa kuwan waxaa soo degood arkaysiin. Waa cumar yare, waa jilaa qaali ah. Jarmalka ka shidantaa hawshkoodna. Boss, boss! Germany, here we come. Germany aan joognaa. Idinkan marka idin nahay adios la Germany. Muna waata, waata. Smart. Yeah? Abuan, Abdelhamid. Heerti, warame. Abu, Germany aan joognaa. Ayaan ku xaafad waa waashidihi. Hayy. Ahay. Allah yacizak. Asaya Allah ni kas asaya. Jilaa yaro reer Germany ah oo film ka qayb qaadan doono. Ahay. Wa atora usub. Atora usub usub. Asaya Allah magaciisa. Asaya badan oo reer Germany ah. Igu sawir asaya waa macna. Waka. Waka. Ar asaniyo. Ar asaya. Waka. Baylot go. Bankeno dhan waa iyo wada salaanay. Abdurashid Asbro. Sembel war ilbaabku hilmaam ilbaabku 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 si aad. Abdurashid Asbro. Abdurashid Asbro. Abdurashid Asbro. Abdurashid Asbro. Abdurashid Asbro. Abdurashid Asbro. Hay Abdurashid Asbro. Abdurashid Asbro. Abdurashid Asbro. Abdurashid Asbro. Abdurashid Asbro. Abdurashid Hay update hoosha wado waa ku taageersanahay hor u soo update solo wa salaameena wariyeen qaaska ee nala shaqeeya 101 love oo ku jecelnahay aka wadana shaqada hayso wan ognahay hoosha wado labatay solo update taaya update sember update always wano walaaladay ma sha Allah taageerayaan meel walba joogtiin waa ida salaama maanta waxaan soo gaarnay Switzerland Switzerland joognaa asxaabta maanta alhamdulillah way noo awdaa reer Svizzer halas soo wada baxo taageerayaasheena fanaaniin badan aan joogaan abud ay ku sii qarax way idin dambeeya maan fanaaniin si wax geed daa oo wada dhigayna yahya nal joogo ma sha Allah oo dadnaa miskas gidaal aan go'an yahya oo maxamed sharif ay waayo ahee Swisska waxaan ku aragnay waxaan ku aragtay Swisska waxaan ku aragnay aan geel soo dhaha iyo move oo gambis ah oo jeedina oo leena walba dhamin kara decor ma aha sawirna ma aha oo jeedin kana lagu qodana yaana soo cunu reer maxamed sharif sheena laga wada sheena ma laga wada ha wa faama ku socda Allah Allah ana geel ma shuu sawra abu ana geel oo turki lay keenay turki hada geel ay tacbada ma qabo ana istiraaka ma sha Allah waqtar miya geel wa suus geel isku joog shimay gudun bees allo shimay gudun bees abu hiiran geel ka joog amal wa duceey wala shay ma qotin ma shukran wala shay shukran على بها صاحبت ادوار ان شاء الله يبقى لنا صاحبت باشي في طماطنا عرب غير قواي يا غروب ولا بني هاي ما شاء الله رقم ارتقى هذي ناو وكان بايلوتكي وعلي السلامي محمد شريف الانقار اباي فكو هي ويلكي عنتر ما شاء الله wala badan yahay group badan aan ku imaano waan badan nahay wili waxa jooga wiilka abtigu ahay anta waa kana filinka ku arki doontin aktar waa anaba aktar waa ninkaana filinka ka qayb qaatay xijo ma sha Allah waaw group kale halkan ay fadhiyaan halka halka waxaan ayaan aan geeli abuuna aan geeli ha aan geeli ani wili maxay ila doosi weeyo group waxaan asbar macani aan aan asal ka waa asal ya ana ma wili hadba aan glass ka soo weeyo ma sha Allah bas bas aan geeli khor aan geeli tabay aan geeli ora abuuna craft cup بكيري عادي ما والله على قفكاتي في يوم انا يا ولاد كده انا صرت خلصت اللود ديو وقفكي سكون نورمال انتوا لو كان واو حسب ابو
الحمد لله ولا شنا وحيت لي ما أنت بال جوا إدين بدراينا هذه أم عصنتهاي كرتون ما يتم هذي وما عصنتهاي سكر ورويا سكر راون فاس راون يعني أو بده بتجوا عمل غير وانقال وانقال ده ما هاي كلها هلبا وانقال وانقال تمام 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 أنا أقول وحأخبرني أنتي أو فرتون لكن بدنا واسقطنا هنا لكن أنا وحأخبرني قعدت بعاند أو فرتون. جرماني بتكفلك كقاب قابتي ويك أطيبوا هاي واكنا عادل واكنا أكثر واي جرماني نقل قاب قابتي فيلينكا. أنا قيل كلمة أنا قيل ولا أبو ما عند دوينا ربعنا إلى عبان تذكر ربعنا إلى عبان شو دو هذا أنا إلى الدمي هذا أفك فورة أفك فورة أفك فورة عبا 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 والله أنا قيل سوسة وحيرة كترة والله إبرة وحيرة كترة والله أنا قلت واكن أنا قيل قيت هدي لو شو حتى خلا عفي ما تدفوي أنا أقول الزفز غير ملك كينين ما أقام تركي والو تركي ومغادة تركي والزفز غير بطالة شو البرجوة؟ خبر أنا أبطانا لك هيني لا تنزو أبا شيخ سنتج أنا أبطان بلاستيك مع رورون واي أرك روم رومي واي أبطان بلاستيك ببينة ومناسة بلاستيك ما إسنا بلاستيك إسرائيل الله أكبر ما دخل أي ثارم كري نبي واحد دلا مرقات إيه هذا ما هم فيه هي واحد ياله واحد ياله أبى تذكر وإيه فيه يعني ما هي ما واقف تعبان لا لا أنا فريش تعبان فريش نو والله أنا فريش لا والله أنا تبوا أنا فريش واو أبب فنوس ما أنت عاد من لين على شيء حنوس حمي عني كري والله على شيء حنوس لا كويس حال تعبنا هاي متى تعبنا هاي متى تعبنا نحسب من شعر بس شغب أنا أقول طالما ها وحوي ده أصلاً أنا أشتكي لك ربطان سخ عروس أمتك لكن حاسدين أتين زابط محمد الشريف ها إيوه عبد الحميد هل ميسي سوى الفلسطين بدي لك لقى بسنة إيه أدور وصبر ربطان أول نعم سويسرلاند أجودنا وحوي وديفرنتي وحوي البواكرة وأركسون سويس كأنه عاد معي سفع عن الكسود اللي ما شاء الله سويس كأنه عاد معي سويس سويس عاد معي وحن ويس الله تلا تلا هاي بقى فارس سويس لان كور انت ولي اركينا هاي وحن بس عمر او كل الصعداء ورا عمر تيسو صح عمر ابو انس هو ان قوا هذا الفلو ادنا كان في الدوله في 70 وكل الصعداء ما على شوف الله كاتش هي ماريسا كربون انا كنت انا ماريسا كربون ابو جارة قف سبتيك الله كثير طب ضمانات هنا ضمان اودي سنه واقول وش محر دعمته ابو تام يلا ابو تام يمكن يا كوك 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 يا هاي اليوم يا
أنا في صومالي وحكومي دي نواز دفكي صيقا أنا نفكي نعم اللي فكي سوار معنا أدوك يا كدو يا صومالي أدوك يا كدو يا معنا English? Yeah, English. Okay. What do you want? I need Coca-Cola. One. Okay. واحد كوكا وواحد سبرايت. والله أنا تعبان. والله أنا راس تعبان. ما شاء الله أنت تعبان؟ يا أنا تعبان. كنت يبشي كله. ما كنت تعبش تسوي. تأكل ياني. أنا تعبان والله. أنا تعبان. وحيد دوسته أظن تعبان وجلد على ها أنتي أظن فريت هاي صامري دوسته معنا أنا أقول له درسك ناقص دخل عمو سعادة سعادة والله أنا تعبان ما شاء الله يبيع ما شاء الله يبيع ما شاء الله ما شاء الله يبيع أبوه عواي وقاعد ولا أنا تعبان ما زد هذا تعبان حتى هلا بضرع عنينه معنا ما تجي هلا لف عندك ما تجي معنا واجيك يهلب بس بده تروح معنا سعادة أذ بليس اسمه سعادة أذ بليس تقع سعادة أنا رأي تعبان والله أنا تعبان حسنا كنت عم كنت أنا تعبان والله أنا تعبان ما شاء الله أبطيتي ما شاء الله تعبان يقول سلفني بطنك عشان نحط شيء السلام عليكم وحن جوجنا جرماني قبل كاش وحن جوجنا كواحدة انتي جرماني وحكومة الهيد ايو سويسرا لا وحكومة الهيد يا منتخبنا صوت بحضي كل بقية بابيح دونت الهي دو يراه او ودن كالودو في حسومة الهيدونتو جرماني إز فيزر كليما يورب سويد لان تيجي دونا هولنا تيجي دونا يقار دونا يورب كميدة سنة كسوة صعدو جنوري هدو إراه يراه دو وحن تيجينا أفريكا كينيا نيروبي إي صوماليا يان تيجينا كوحد واكو واكو الليبا ضدن قروي أو قصوة تقني واكا هاي عبد الحميد أبوين والله أنا أبليد أهكو ده واديار سنهي سيمبر أبليد ماشي الله صعدو واديار سنهي نعم One love, one heart. Aad baan islaamay dhamaantiin ee waxaan leeyahay ee waxaan ku jirnaa hawlgalka filinka cusub kama sii hor dhacayo waxaan leeyahay dhamaan ummada Soomaaliyeed peace and love kama sii hor dhici doono share iyo comment iyo like afka waxaan karaa aad islaamay bankena Soomaali weynay abuu waxaan fahmuusa وحن فهموا يا ماشي عساني يمعوه وانت اسكوا ماذا اصبري ابوجا وصوص عظام عمر ايه بوس باس
تعال كله يا يا ما باقي بيسا تعال بس بس هل في عمل عندك مثال راكل يا بس بس هل في عمل عندك مثال راكل يا كل يا كل يا تقول أكرت أنا كل مت مت كل مت كل تعرف ملاي وانت تقول اسم ملاي وانت تنتقوها ها تنتقوها كاميروس هاي انا اسلاس كي شنال امرو يا اسلاس كي شنال عمر كاميروس هاي خلي يدي بنا خلانا كذا يا يا انا بكنا هاي حبيب كي ما كاميروس هذا ما شاء الله كي شفرات هو كان هذين كي تضواد كي تضواد وين وحا يدمون ما شاء الله محمد ما ادلو روش ايش يفتون مرسل صبو قط السهاب ما كان عبد الحميد افرعوني عن التضواد أصبر. ما شاء الله. نعم كاميروس هذا. أنا تضبل بس. أوكي يحيى ولي. أوكي يحيى ومهد علينا. يس. ما شاء الله تانجي وقلنا يحيى بوبي. سي شرف لي هذا المانت نوع الزنتي. ما شاء الله تانجي وقلنا. ونوم مع سلام بيسي.